عوام جھیل جھیل تھک پئی ہے۔ او تاں اڄ میݙا ہابا رابا کیتے نے۔ ہابا رابا کیتے نے۔ لولا لبا کر ݙتے نے خدا۔ السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا بھرا فیاض ڈیرے وال۔ تے کافی عرصہ تھیندا پئے ٹک ٹاکر اتھاں آندے ہن جہاز والے چوک تے، میں کݙاہیں نہیں آیا۔ تے میکوں درویش بھرا آکھے، یار توں وی ڄل، تے ٹک ٹاکر، وݙے وݙے ٹک ٹاکر آئے ودے رہندن، کافی سارے لڑکے آئے ودے رہندن۔ تے اڄ میں آکھیے ڄل بھرا ڄلدے پئے، اساں وی ٹک ٹاک بݨیندے ہیں۔ اوویں جہاز والے چوک کوں اساں کراس کر کے ویندے رہندے، لیکن کھڑے کیتے۔ تے ہݨ ڄلدے پئے تاں ٹک ٹاکر وی آئے ودے رہندن، انہاں نال وی اساں تہاݙی ملاقات کرویندے ہیں۔ تے اساں آپ وی ٹک ٹاک بݨیندے ہیں۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو جہاز وچ کافی سارے لڑکے۔ چساں چیندے ودے۔ توں چساں چیندا ودیں؟ اے چس چیندا ودے، چساں چیندے ودے۔ اتھاں کیا کرݨ آندے ودے تساں؟ چس چاوݨ۔ اتھاں ٹک ٹاکر آندے رہندے نا چھوہر؟ جی ہاں۔ کیڑھے کیڑھے آندے رہندے؟ او ہے گٹو دا وی شاپر۔ اچھا، گٹو دا وی شاپر ہی والا یار۔ اے مرچ ہوندی ہے۔ اچھا، مرچ ہوندی ہے۔ اے ٹماٹر ہے۔ ٹماٹر۔ اے ٹک ٹاکریں دی عزت کرݨا پئے۔ چلو، اڳوں آوے حسنین، تیرا جہاز کھڑے تھیا۔ ہاں دا۔ اچھا، اے ٹک ٹاک تے پودے ماری پیا رہندے۔ اے او پودے نہیں ہے، جیڑھا میرا جہاز کھڑے تھیا۔ تے کہیں ویلے جی والا گھندا پئے، کہیں ویلے 125 گھندا پئے۔ تے مارکا پہلے تساں ݙیہدے پئے جہاز، حسنین بھرا۔ ہاں، اے جہاز ہے تیرا۔ اے ادا کیمرہ مین تھوڑا نال دیا، جہاز دی جہاز۔ ادا اے ہے سارا گدڑ والا چوک۔ پہلے ایکوں سݙیندے ہن گدڑ والا چوک تے ہݨ ٹھیک ہے جہاز والا چوک۔ تے اتھاں گراؤنڈ وچ کافی سارے لڑکے ودے ہن۔ تے ہݨ اساں ٹک ٹاکریں نال ملویندے ہیں، کتھاں کتھاں ویڈیو بݨی پئن۔ تے اس توں بعد چھوہر تیرے پیچھے کیوں لڳے ودن؟ میرے پیارے دوستو، اوئے چھوڑو، کتنا ہکل مار، اوئے چپ کرو۔ اوئے، اوئے، اوئے۔ میرے پیارے دوستو، اتھاں کھچکا مال کافی سارا آیا کھڑے جہاز چوک تے۔ تے ہاں، سارے کھچکا مال ݙیکھو۔ اوئے، اوئے، ہاں، ہݨ مار پورا۔ معافی فی الحال نہیں ملدی، پورا سال نہیں ملدی۔ سارے کنڈ پچھے ہوئے بندن جیکوں گھروں دال نہیں ملدی۔ واہ، واہ، تیرے بعد آخری ہے، ہیں؟ ادا، تے درویش بھرا، ہݨ توں ݙسا، میکوں ٹک ٹاک نظردا کوئی کائنی، ہر بندہ اپݨے شغل لڳا ودے۔ ہاں، حال اے دھپ۔ دھپ۔ شام جیڑھے تھیسی نا، اچھا۔ ٹھنڈا ویلا تھیسی۔ میکوں پتہ ہے کہ نہ ہے کہ ٹک ٹاکر ہن۔ ہاں، میکوں نظردا کوئی کائنی پیا۔ تے اس توں بعد اتھاں چھوہر کافی سارے آئے ودن۔ تے کوئی جہاز دا ایجا بیجا کڈھی پئن، اوئے چلئی پئے اوئے۔ ایکوں پٹیندے وے۔ وہ اتے کیا کرݨ کھڑے وے چھوہرو؟ ہے نا؟ اوئے اتے کیا کرݨ کھڑے وے؟ ادا میرے پیارے دوستو، اے ہے وے سارا ڈی جی خان۔ اتھاں چھوہر ݙیہدے پئے تو کافی سارے آئے ودے نی۔ جہاز دا استاد جی ماشاءاللہ ایجا بیجا کڈھی کھڑے ہن۔ کوئی اتے چڑھیا پئے، کوئی کیا کیتی پئے، کوئی انگل لیتی پئے، کوئی انوٹھا لیتی پئے۔ اچھا۔ تے دوستو، تساں لاہور، کراچی، ملتان، ہر علاقے پھردے وے، لیکن تساں جݙاں ڈی جی خان آئے وے نا، تہاکوں پتہ لڳسی پاکستان the value کیا ہے۔ تے پہلے خاص طور تے تساں ݙیکھو جا سارے چھوٹے چھوہریں کوں۔ بھائی، کتھاں وے گم تھی ڳئی ہے؟ اے ݙیکھ، اے نکڑے وے۔ تساں پچھے وݙے کوں بعد ݙکھائے چا۔ ماما، اساں بݨا سڳدے ہیں ویڈیو نا؟ اچھا۔ تے اے بھرا، ماشاءاللہ، بھرا تہاݙا ناں کیا ہے؟ رانا یوسف۔ رانا یوسف، ماشاءاللہ، اے وی کہیں کہیں ویلے ٹک ٹاک تے آ ویندے رہندے۔ تے اس توں بعد، بھرا تساں؟ محمد شاہد۔ محمد شاہد، تساں وی ٹک ٹاک بݨیندے رہندے؟ جی ہاں۔ ماشاءاللہ، اپݨے اکاؤنٹ دا ناں وی ݙس ݙیسو۔ محمد شاہد۔ محمد شاہد، جی ہاں، ماشاءاللہ۔ 379۔ 379، اے بھرا۔ تے اینکوں تساں ڄاݨدے ہوسو؟ ساکوں سنگت آپ سݨیسی، اساں کوئی ڳالھ اپݨا تعارف اساں نہیں سے کرویندے۔ اساں سنگت دے نیاز مند ہیں، باقی ہن ساݙے سوتر۔ سوتر نا، سوتر نا۔ ادا ہک ہکل تے مار چل سوتر۔ جݙاں وقت دے ویر تھی ویندن، اپݨے وی کل غیر تھی ویندن۔ یاسر شالا وقت نہ آوے، گور تے گدڑ شیر تھی ویندن۔ ادا، میرا تساں وی اپݨا تعارف کروایا چا۔ میرا ناں حاجی راشد۔ حاجی راشد۔ ادا ݙوہڑا آوے نہ آوے، مسئلہ کائے نہیں۔ یوٹیوب تے۔ ہاں، اے ادا یوٹیوب تے ویندا پئے، فیس بک پیج تے ویندا پئے۔ تے بھرا تساں؟ سنگت دے نیاز مند گودا وارث عقیل بلوچ 786۔ محبتاں ہوسن سوتر۔ ادا جیڑھا فیس بک پیج تے جیڑھے میرے فین ہن، جیڑھے فرینڈ ہن، تساں ساݙی اے ویڈیو ݙیہدے پئے وے، اے جیڑھے وی اپݨی I D دا ناں گھندے پئے ہن، تساں لازم وزٹ کریسو۔ لوک منافق جڑ جڑ آئے۔ سوتر ٹک ٹاکر۔ سوتر جن ٻئے تے کائنی آئے، ایہو ہک مولی لبھے کیا؟ مولی لبھے، سوتر ٹک ٹاکریں کوں اساں ڳولیندے ودے ہیں، کوئی آوے تاں۔ سوتر، تیکوں آکھے میں سٹینڈ چا ݙیسوں، میݙا ہتھ کمبدا پئے۔ سوتر بھل جو ڳئی ہݨ کیا بھل جو ڳئی ہے۔ نہ، سگریٹ دا مسئلہ کائنی۔ تے دوستو، ہک بھرا جہاز چوک تے آیا کھڑے، ہک دھاں کڈھدا پئے، اے آہدا پئے کیا؟ بھرا آپے ݙسیں چا یار، کیڑھا بندہ آوݨا ہا؟ سہیل چانڈیا بھیا۔ سہیل چانڈیا بھرا ݙیکھ گھن، تیݙا فین آیا کھڑے، توں آپ نہیں آیا۔ 3 وڄے دا کیا کیتی؟ درائی کیتی سی۔ درائی کیتی سی۔ 3 وڄے درائی کیتی، تاں ہݨ ٹائم کتنا تھی ڳئے؟ 5:30۔ 5:30، ہݨ تیݙی مرضی۔ تے اس توں بعد ٻئے وی کافی سارے لڑکے آئے کھڑے ہن، اے آپ وی ٹک ٹاک چلیندے ہن، تے کنہیں دا کوئی بندہ فین وی ہوندے۔ بھرا، توں وی آویں پئے، ماشاءاللہ۔ یار، ہݨ سلام دعا کر، ہݨ ݙیکھ موبائل کھلیا کھڑے، ہݨ کھل کے الا۔ ہیں؟ اے وی ٹک ٹاک بݨیندا رہندے بھرا۔ اے وی ٹک ٹاک the محبتی ہے، بائیکیں دا، پتہ نہیں بائیکیں دا، ریسنگ لویندے یا موٹر سائیکل ݙکھلیندے، میکوں پتہ نہیں۔ یار ݙسا اچھا استاد۔ استاد کھل کے الا، اے ٹک ٹاک ہے دنیا ہے یار۔ تہاکوں پتہ ہے کہ ہر بندہ وی نہیں الا سڳدا یار، اے مسئلہ کائنی، کھل کے تساں الاؤ، ٹینشن کائنی۔ پر اے فوٹوگرافر ہے ودے، ݙیکھو تساں۔ الا کہیں فوٹو چکیندا پئیں۔ ہائے ہائے، مرکا اے ایندی فوٹو چکیندا پئے، ایݙو اے بھرا، بھرا تساں سٹائل کرو، میں ݙیہدا۔ ݙیکھو، ایندا پوز مارو، پوز مارو۔ ایندا پرو فوٹوگرافر کھڑے وے، اے فوٹو چکیندا پئے۔ پوز کرو، ݙیکھو، اُݙے میݙو نہ ݙیکھو۔ اے پوز کیتی کھڑے وے۔ ٹک ٹاکر، اچھا۔ ٻیا تیݙی محبتاں ہوون تیݙیاں۔ ادا اے وی ٹک ٹاکر والا بھرا ہے، شغل مغل لئی ودا رہندے ہر بندہ۔ تے تہاکوں اساں آکھیے اساں جہاز چوک تے آئے ودے ہیں، کافی سارے ٹک ٹاکر ہن، اساں تہاکوں ݙکھلیندے ودے ہیں۔ ادا مارکا سنگت ساتھ اے سارے ٹک ٹاکر کھڑے نے تھئے۔ کافی بندے ڄاݨدے ہوسن انہیں کوں، بھرا کیویں آ؟ ہک نعرہ تاں مرائے چا۔ ادا صاحب، زندگی دی خیر زندگی دی خیر ہووے۔ آخری اے سوچ، تیرے نال اساں آپ کھڑوں۔ میں آخری نہیں، میرے بعد پٹرول مہانگا ہے۔ پچھے توں نہ ہو، میں پٹرول ہی مہانگا نہ ہو۔ ہے نا؟ ادا ویڈیو بݨے نہ کر۔ فوٹو شوٹو چک۔ ادا اساں جو ٹک ٹاکر آئے ودے انہاں نال ویڈیو بݨیندے ودے ہیں۔ اچھا دوستو، تساں چاچے کوں ڄاݨدے ہوسو۔ چاچا کیڑھا؟ ہابا رابا چاچا۔ تے تیری زندگی دی خیر ہووے چاچا، اڄ آئے، اساں وی آئے ودے ہیں تے قسمت نال چاچا وی آ ڳئے۔ ملاقات ہے۔ کوئی پتہ نہیں۔ تہاکوں پتہ ہوسی ٹک ٹاکر جیڑھے ماشاءاللہ قدرا تھوڑے جے فالوور زیادہ ہوندے، انہیں کوں اکثر بندے ڄاݨدے۔ اور چاچے دے ماشاءاللہ فالوور اچھے ہن۔ ہاں۔ انہیں دا ویڈیو اساں وی ݙیہدے رہندے، پتہ کائنی چاچے آ، سارے ویڈیو ݙیہدے رہندے یا کائنا۔ ماشاءاللہ، سارے نال ہی۔ چاچا، ہک ایویں ہابا رابا کر چا۔ ہابا رابا ودا، اے ادے کوں چھتا شوق ہے ٹک ٹاک دا، یقین کرو، بہت ٹیلنٹ والا جوان ہے، بھرا کوں سپورٹ دی ضرورت ہے۔ یہ ساݙا ہابا رابا کیتے جوان ہے، فل ہابا رابا کیتے لائک کریسو، فالو کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، ٹیلنٹ کوں ݙٹھا کرو یار۔ اس توں بعد فیس بک پیج والے تساں یار نہ تنگ کیتا کرو۔ میکوں واٹس ایپ تے تنگ کرݨ والے، شاہزین the number ݙے، شاہزین the number ݙے۔ کل نہ پرسوں میں ولاگ بݨائے، میں شاہزین کولوں آپ تے اکھوایا، میں کہ یار نمبر ݙسا، نمبر ݙسا، کیونکہ میرے کول نمبر کائنی۔ ہݨ باقی چاچا وی آ ڳئے، ہݨ تاں تنگ نہ کرے میکوں وی۔ بس چاچے the number گھنو، نمبر کائنی ہوئے۔ چاچا دے نا نمبر ہوسی پیا ڈسکرپشن میں، چاچے the number ݙے چھوڑیساں۔ چاچا تیرے فین ماشاءاللہ ٻہوں ہن۔ بھرا، اے وی بھرا ماشاءاللہ چاچے دے نال ہوندے۔ تے اے وی ہابا رابا کیتی رکھدے۔ ہاں۔ اے کافی سارے بندے اپݨے علاقے دے۔ دوستو، شاہزین مرشد دا وی یوٹیوب چینل مونیٹائز تھی ڳیا، انہیں دے وی کجھ ڈالر آ ڳئے، لیکن چاچا میکوں ملے یار اڄ ٹک ٹاک تے۔ ٹک ٹاک تے میرے وی کجھ پیسے آ ڳئے۔ چاچا، ہݨ توں اپݨے منہ نال آکھ چا۔ ماشاءاللہ، پتہ ہے، بھراواں دی سپورٹ ہے، الحمدللہ، اڄ ساݙی پہلی سیلری ہے 55,000 روپیہ۔ اے تہاݙیاں سپورٹ ہے، تہاݙیاں محبتاں ساکوں اتنا لیول تے گھن کے آئے۔ تہاݙی وجہ سے ساکوں اڄ پیسے ملے۔ کمال مہربانی، ایویں چاچے کوں لائک کرو، فالو کرو۔ چاچا، ٹک ٹاک تے پیسے ہن۔ جی ہاں۔ تے ماشاءاللہ، تساں دیاں مہربانیاں ہوندین۔ تساں سپورٹ کریندے وے، چاچا ایں لیول تے پڄ ڳئے۔ تساں ایں نہ آکھو چاچا مغرور ہے، چاچا مغرور کائنی، چاچا کھلا کھڑے پیا۔ چاہے ویڈیو بݨاوݨی ہووے، بݨا گھنے، چاہے نال وی۔ تے اݙو بھرا شہزاد وی کھڑے پیا۔ ادا اے بھرا گھن کے آئی ہے۔ اے درویش، اے بھرا آکھیا، آ یار، جہاز والے چوک تے جلدے، فیاض توں کݙی ڳیا کرے۔ جیڑھا کہندا ہے، بھل ڳئے۔ ادا، بھرا نوکر سارے بھراویں دا، میری تھوڑی طبیعت خراب ہے، میری آواز نہیں نکلدی۔ والیم تو ودھا ݙے۔ تے باقی سارے لوکاں دی زندگی دی خیر ہووے۔ زندگی دا لمبا ہووے۔ اچھا، اچھا، مارکا سنگت ساتھ، میرے فیس بک پیج دے جیڑھے وی فین ہن یا یوٹیوب دے فین ہن، تہاکوں میں آکھیا ٹک ٹاکریں نال ملوینداں، ہݨ ݙیہدے پئے سارے ٹک ٹاکر ہے کھڑے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ݙیہدے پئے فین وی انہیں دے ہن، انہیں دے ٹک ٹاکر وی ہن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چاچے دا کھڑے سیلفی۔ کیڑھا سیلفی کیندے؟ آخری ساݙے ڈی جی خان دا۔ ماشاءاللہ، محبت والے جوان ہن، فل سپورٹ کرے۔ ہاں، بارہ بکنے وہ بلوچ جوان ہن، ماشاءاللہ، محبت والے جوان ہن۔ تے باقی فیس بک پیج والے، چاچا ہا بارہ با آکھڑے، تے باقی ٻئے وی بندے آکھڑے، انہیں دے فین وی ہن، تے اچھا، اتھاں ٹک ٹاکر وی ہن۔ اچھا۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر واپس کرو۔ یار، توں ہی سلام دعا کر چھوڑ۔ ادا ٹک ٹاک، سارے سلام دعا کرو۔ سلام ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ اچھا۔ ساݙا بندہ چاچے نال بڑا کھڑا۔ آؤ، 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 آؤ۔ تے میرے پیارے دوستو، اتھاں جیڑھے وی کافی سارے لڑکے آکھڑے ہن، سارے نے آئیڈیاں لولیاں تے آکھڑے ہن۔ ہاں، تساں مہربانی کریسو۔ اساں استاد حاضر آوے کوں ملݨ آئے ہوں، تو بعد وچ۔ چلو، مل، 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 مل۔ 7 گھنٹے کیتی ودے، ایندی خاطر اتوں ڳئے ودے۔ تے چاچا دی ماشاءاللہ فین فالوئنگ ہے، چاچا کھڑے وے پیا۔ اتھاں سارے رڑدے کھڑے نے، مہربانی کرو، کہیں کوں کوئی رپورٹاں نہ مارے۔ دوستو، اساں تے ٹک ٹاک بݨیندے ہیں، تے پیسے والے وی بݨیندے نے، غریب وی بݨیندے نے، لیکن ہک ایہو جیہا بندہ آیا کھڑے، جیڑھا وچیندے چھولے، او وی ٹک ٹاک the fan ہے، ٹک ٹاک بݨیندے۔ چاچا، تھوڑا تعارف کروا چا۔ میرا نام محمد شہزاد ہے، ڈیرہ غازی خان دا رہائشی ہاں، چھولے والا۔ شہزاد چھولے والا مشہور ہے۔ شہزاد چھولے والا۔ جی ہاں۔ تے ماشاءاللہ، اگر ایندی کوئی ویڈیو آ ونڄے، اینکوں لائک مار چھوڑیسو۔ تے چاچا، تھوڑا جیہا توں ہکل شکل تے مار چھوڑ۔ چھولے کرارے، مرغے بٹیرے، مچھی دے پاوے چھولے کرارے۔ جیویں تیری زندگی دی خیر ہووے چاچا۔ اچھا میرے پیارے دوستو، ہݨ چاچا کھڑے تھکا، غریبی کوں عوام گھیل گھیل تھک پئی ہے۔ وہ تو آج میں ہا بارہ با کیتا ہے۔ ہا بارہ با کیتا ہے۔ لولا لبا کر دیتے نے وہ۔ تے اس توں بعد ہݨ چاچا آہدے ساکوں اجازت ݙیو، تے بڑی مہربانی، بھائی نال مل کے وݙی خوشی تھئی ہے۔ او محبت والا جوان ہے گودا، اے غریبی امیری نہیں ہوندی، دل وݙا ہوݨا چاہیدا۔ دل وݙا ہوݨا چاہیدا، بالکل۔ یقین کرو، اے دنیا تے ایہو چیز کم آندی، بھرا کوں سپورٹ لازم کرݨی ہے۔ چاچے کوں کرو نہ کرو، اے بھرا او چھتا شوق ہے جوان کوں۔ چلو، اے یوٹیوب جیڑھا چینل ہے نا، اس کوں سبسکرائب لازم کرنا، لازم۔ اچھا، تیری مہربانی، کمال مہربانی، انشاءاللہ ملسوں۔ انشاءاللہ۔ تے اللہ حافظ۔ السلام علیکم۔